الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا وقرة أعيننا ونور قلوبنا محمدًا عبده ورسوله وحبيبه وصفيه وخليله كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقًا وخلقًا وأهداهم إلى الحق طرقًا كان خلقه القرآن وشيمته الغفران ينصح للإنسان ويفسه في الإحسان يعفو عن الذنب إذا كان في حقه وسببه وإذا أضيء حق الله لم يقم أحد لغضبه اللهم صلي وسلم على سيدنا محمد مفتاح باب الرحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه وموالاه أما بعد فيا عباد الله إني موصيكم ونفسي بتقوى الله اتقوا الله يا عباد الله وأحسنوا يرحمكم الله إن رحمة الله تعالى قريب من المحسنين واعلموا أن من اتقى الله عاش قويا وسار في بلاد الله آمنا وأن من ضيع التقوى وأهمل أمرها تغشته في العقبى فنون الندامة معاشر المسلمين رحمكم الله جمعه جمعة yang dimuliakan Allah subhanahu wa ta'ala dalam kesempatan yang mulia ini marilah kita bersama-sama meningkatkan ketakwaan kita kepada Allah subhanahu wa ta'ala takwa di dalam menjalankan serta mendahulukan segala perintahnya dan meninggalkan daripada segala apa yang telah dilarang oleh Allah subhanahu wa ta'ala ayyuhal ibad sebaik-baik bekal untuk menghadap Allah subhanahu wa ta'ala yaitu adalah ketakwaan kepadanya yaitu adalah ketakwaan kepada Allah subhanahu wa ta'ala taqwa ilahil alamin fa innaha izzun wa hirzun fid duna wal marji'i fiha ghinad darain fastamsik biha falzam tanal ma tashtahihi wa tadda'i taqwa kepada Allah subhanahu wa ta'ala adalah merupakan kejayaan adalah merupakan benteng yang sangat kokoh taqwa kepada Allah subhanahu wa ta'ala adalah modal untuk meraih kebahagiaan baik itu kebahagiaan dunia melebihi nantinya kebahagiaan yang akan Allah berikan di negeri akhirah fiha ghinad darain di dalam ketakwaan terdapat kekayaan dunia wal akhirah maka lazimkanlah dengan ketakwaan niscaya engkau akan mendapatkan segala apa yang kau inginkan dan apa yang engkau dambakan ayyuhal ibad tidak akan pernah sempurna keislaman seseorang sebelum dia benar-benar menjaga lisan dan tangannya sehingga tidak mengganggu orang lain sebagaimana sabda Nabi kita Muhammad sallallahu alaihi wa ala alihi wa sahbihi wa sallam al-muslim man salima al-muslimuna min lisanihi wa yadih muslim sejati muslim yang sebenarnya adalah orang muslim yang terselamatkan muslim lainnya dari gangguan lisan dan tangannya sekarang kita di akhir zaman ayyuhal ibad berapa banyak mereka yang mengaku menganut agama Islam namun setiap tutur katanya menyakiti perasaan orang lain namun tutur katanya menyinggung perasaan orang lain namun tutur katanya membicarakan tentang keaiban orang lain bukankah Nabi kita Muhammad sallallahu alaihi wa ala alihi wa sahbihi wasallam
beliau mengkaitkan keimanan kepada Allah dan keimanan dengan hari akhir dengan setiap sesuatu yang keluar dari lisan seseorang, sebagaimana sabda Nabi kita Muhammad sallallahu alaihi wasallam, man kana yu'minu billahi wal yaumil akhir falyagul khairan aw liyasmut. Siapa orang yang benar-benar beriman kepada Allah dan beriman kepada hari akhir, maka hendaklah dia mengatakan perkataan yang baik, atau kalau tidak bisa hendaklah dia diam. Dari karenanya ayuhal ibad, perkara lisan adalah perkara yang sangat berbahaya. Perkara lisan adalah perkara yang sangat dikhawatirkan oleh Nabi kita Muhammad sallallahu alaihi wa ala alihi wasallam, sampai beliau mengatakan kepada Sayyidina Muadz bin Jabal radhiyallahu taala anhu wa ardhah, ya Muadz, bukankah orang dilemparkan ke dalam neraka itu semua dikarenakan daripada setiap ucapan yang keluar dari lisannya? Dari karenanya ayuhal ibad, bubarlah kita dari pelaksanaan Jumat ini dengan membawa taqwa di dalam hati kita, yang terlihat dari setiap ucapan kita, yang terlihat dari setiap interaksi kita. Karena sesungguhnya ayuhal ibad, hamba yang bertaqwa adalah hamba yang benar-benar menjaga setiap gerak-geriknya, setiap perbuatannya, setiap ucapannya, sehingga jangan sampai mengganggu orang muslim lainnya. Semoga Allah subhanahu wa ta'ala senantiasa memberikan taufik dan hidayahnya kepada kita semua, sehingga kita mampu mempergunakan sisa umur yang Allah berikan di dalam keridhaan dan meraih daripada rahmat anugerahnya. Amin, amin, amin ya rabbal alamin. Inna ahsanal kalam kalamul malikil allam, wallahu subhanahu wa ta'ala yagul, wabigawlihi yahtadil muhtaduna jalla fi'ula, wa idha quri'al quran fastami'u lahu wa ansitu la'allakum turhamun. وإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم واستغفروه إنه هو الغفور الرحيم. اللهم صل وسلم وزد وأنعم وتفضل وبارك لجلالك وكمالك على أشرف عبادك سيدنا ونبينا ومولانا محمد وأن كل صحابة رسول الله أجمعين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ به من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا قرة أعيننا ونور قلوبنا محمدا عبده ورسوله وحبيبه وصفيه وخليله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد، فيا عباد الله إني موصيكم ونفسي بتقوى الله، اتقوا الله يا عباد الله حق تقاته، ولا تموتن إلا وأنتم مسلمون. عليك بتقوى الله في السر والعلن، وقلبك نظفه من الرجس والدرن، واتقوا الله يا عباد الله، وذروا الفواحش ما ظهر منها وما بطن، وحافظوا على الطاعات وحضور الجمعة والجماعة، واعلموا أن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وثنى بملائكة المسبحة بقدسه وأيها بالمؤمنين من عباده تعميما، فقال مخبرا وآمرا لهم تكريما، إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما صليت وسلمت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم، وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد، كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم، إنك حميد مجيد. وعلى خليفتهم بعده المختار
الأخيار صاحبه وانسه في الغار أهل خلافة أمتي بالتحقيق إمام البركة خليفة رسول الله أبي بكر الصديق وعلى الناطق بالصواب شهيد المحراب أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب وعلى الناصح لله في السر والإعلان من استحيت منه ملائكة الرحمن أمير المؤمنين سيدنا عثمان بن عفان وعلى أخ النبي المصطفى وابن عمه ووليه وباب مدينة علمه إمام أهل المشارق والمغارب أمير المؤمنين سيدنا علي بن أبي طالب وعلى سائر أصحاب نبيك الكريم ومن تبعهم بإحسان إلى يوم الدين وعلينا معهم فيهم برحمتك يا أرحم الراحمين اللهم اغفر للمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات اللهم عافنا والتفنا واحفظنا وانصرنا وارحمنا وانظرنا وفرج عنا والمسلمين اللهم اكفنا وإياهم جميعا شر مصائب الدنيا والدين اللهم أصلحنا وأصلح من في صلاحه صلاح الإسلام والمسلمين اللهم لا تهلكنا وأهلك من في هلاكه صلاح الإسلام والمسلمين اللهم أعز الإسلام وانصر المسلمين اللهم أعز الإسلام وانصر المسلمين اللهم أعز الإسلام وانصر المسلمين وأهلك الكفرة والمبتدعة والظالمين ودمر أعداء الدين يا رب العالمين اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا وأصلح لنا دنيانا التي فيها معاشنا وأصلح لنا آخرتنا التي إليها معادنا واجعل الحياة زيادة لنا في كل خير واجعل الموت راحة لنا من كل شر ربنا آتنا في الدنيا حسنة في الآخرة حسنة وقنا عذاب النار عباد الله إن الله أمر بثلاث ونهى عن ثلاث إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم واسألوا الله من فضله يعطكم ولذكر الله أكبر الله يعلم ما تصنعون الله